ري ٿنڀي، ري ٿوڻيء، تو ڇپر تون ڇانء، ڪڄاڙو ڪانهه، معلوم توکي سڀ ڪا. اڄ جي هي اسان جي ثقافت جي محفل پنهنجي پڄاڻي تي پهتي. ان مان ڪجهه شيون اسان نوٽ ڪيون. رڳو ثقافت ڳائڻ نچڻ سان ناهي. اڄ جي ثقافت اسان کي اهو پيغام پئي ڏئي جيڪو اسان جو نعرو آهي. پهرين به اسين ان تي ڳالهائي چڪا آهيون ته سنڌ ۾ ڌارين جي آبادي جي ڪري اسان جي ثقافت کي تمام وڏو نقصان ٿيو آهي. انهي تي به اسان کي ڌيان ڏيڻو آهي. ٻيو اسان جو نعرو آهي سنڌ کي اسان کي نشي کان بچائڻو آهي. هي نشي جي جيڪا لعنت آهي ان اسان جي سنڌ جي ڪلچر کي ثقافت کي تباهه ڪري ڇڏيو آهي ته اڄ اسين سڀئي اهو وچن ڪنداسين. ننڍڙا ٻارڙا، اسان جا دوست صحافي ته اسان پنهنجن واهڻ، وستين ۾، ڳوٺن ۾ جتي به اها نشي جي لعنت آهي انهي کي انهي کي بند ڪرڻ لاء هر ممڪن ڪوشش ڪنداسين. ابا توهان وعدو ڪندو؟ توهان سڀئي وعدو ڪيو ته پنهنجي ڳوٺن ۾، راڄن ۾ اسان تاڙيون نه هٿ کڻي ته بابا جتي به نشو پڙي استعمال ٿئي ٿي يا جيڪو شراب استعمال ٿئي ٿو، چرس استعمال ٿئي ٿو، ان جي خلاف اسين سڀئي اٿي بيهنداسين، اٿي بيهنداسين. اسان نشي جي لاء سڀئي اڄ حلف ٿا کڻون ته اسان جتي به نشو واپرايو ويو ان جي مخالفت ڪنداسين. سڀئي گڏجي چئو، هڪ ئي آواز چئو، بابا نشو هڪ لعنت آهي جنهن جي اسين مذمت ڪريون ٿا. نشو هڪ لعنت آهي. جنهن جي اسين مذمت ڪريون ٿا. Thank you very good ويو شاباس سٽ ڊائون ويو. هاڻ اسان جن ٻارن هن پروگرام ۾ پرفارم ڪيو آهي حصو ورتو آهي انهن کي ننڍڙو تحفو ڏينداسين. بابا انعام جيڪو ملي ٿو نه اهو چاهي هڪ ٽڪو به ڇو نه هجي پر انعام جي هڪ وڏي اهميت آهي. جن ٻارن هن پروگرام ۾ حصو ورتو آهي سائين پرڀو انهن جا نالا کڻندو انهن کي ون باء ون اسين اهي تحفا ٽرافيز ڏينداسين. هر پروگرام جو مطلب تماشو ناهي. هر پروگرام هنگامي جي صورت ۾ به ناهي پيش ڪبو. وقت ۽ حالات ڀلي ڪهڙا به هجن. پنهنجي سنڌ هميشه توهان جي لاء معلوماتي ويڊيو کڻي ايندي آهي. پوء اهي پروگرام اڄ جي شاعر جي صورت ۾ هجن. يا کڻي پروگرام نئين ٽهي جي صورت ۾ هجن. وسندي وسندي وهاڻ وهاڻ جي دانهن اعليٰ ايوانن تائين صرف ۽ صرف پنهنجي سنڌ پهچائيندي آهي. لوڪ گيت هجن يا سنڌي ڪهاڻيون هجن فقط پنهنجي سنڌ توهان جي لاء کڻي ايندي آهي کوڙ سارا پروگرام يقينن توهان سڀني لاء ته پوء ڏسڻ نه وساريندا. صرف ۽ صرف پنهنجي سنڌ تي.